برنامه اطلاعاتی وقت رو با مهمترین خبرگزاری‌ها از تلویزیون دوشنبه منظور شما می‌گردانیم. سلام بیننده‌های عزیز. چنین از خبرهایی که ما این ساعت پیگیری می‌کنیم. برگزاری مجلس حکومت جمهوری تاجیکستان تحت ریاست رئیس حکومت مملکت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان. زن مادر پیوندگری نسل‌ها. برگزاری چوره‌بینی ادانه با چنین عنوان: بازدید روزنامه‌نگاران از بینای حزب خلقی دموکراتی تاجیکستان، راه‌اندازی چوره‌بینی اطلاعاتی از جانب اتفاق ژورنالیستان. 27 فوریه تحت ریاست پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس حکومت جمهوری تاجیکستان، پیشوای ملت محترم امامعلی رحمان، مجلس حکومت جمهوری تاجیکستان برگزار گردید. 27 فوریه تحت ریاست پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس حکومت جمهوری تاجیکستان، پیشوای ملت محترم امامعلی رحمان، مجلس حکومت جمهوری تاجیکستان برگزار گردید. در آغاز کار مجلس حکومت کشور نخست گزارش وزیر معارف و علم رحیم سیدزاده اوید به برنامه رشد تعلیم و تربیت تا مکتبی در جمهوری تاجیکستان برای سالهای 2026-2030 شنیده شد. تأکید گردید که برنامه با مقصد ادامه بخشیدن به روندی با سرعت ساختمان مؤسسه‌های تحصیلاتی تا مکتبی، فراهم آوردن محیطی مساعد تعلیم و تربیت کودکان و سه نمودن دسترسی با صفت به این زینه تعلیم و تربیت نسل نورس و تکمیل سطح تخصصی کادرهای ساحه تهیه گردیده است. همچنین گفته شد که برنامه مذکور با مقصد تحکیم زمینه‌های حقوقی، اقتصادی و تشکیلی بهر تأمین رشد استوار نظام تحصیلات تا مکتبی تهیه گردیده، تطبیق آن به بلند برداشتن سطح و صفت تعلیم و تربیت کودکان روانه کرده شده است. تا آخر تطبیق برنامه 800 مؤسسه نو این ساحه بنیاد یافته، فراگیری کودکان از 3 تا 6 ساله با تحصیلات تا مکتبی در کشور باید به زیاده از 50% رسانده شود. رهبر دولت محترم امامعلی رحمان دستور دادند که برنامه و نقشه عملی گردانی برنامه رشد تعلیم و تربیت تا مکتبی در جمهوری تاجیکستان برای سالهای 2026-2030 تصدیق و اوید به عملی گردانی آن هر سال تا 1 فوریه به حکومت جمهوری تاجیکستان معلومات پیشنهاد کرده شود. تأکید گردید که مؤسسه‌های تحصیلات تا مکتبی تا دهات دوردست در همه جا باید وجود داشته باشند. در کار مجلس اوید به برنامه میان مهلت رشد اقتصادی رقمی در جمهوری تاجیکستان برای سالهای 2026-2030 گزارش دیرکتور اگنتی اینوواسیا و تکنولوژی‌های رقمی میرزا خورشید شنیده شد. تأکید گردید که برنامه مسیر آینده رشد اقتصادی رقمی در جمهوری تاجیکستان را توسط مشخص و دقیق معین نمودن سمت‌های دخلدار افضلیت‌ناک و وظیفه‌های میان مهلت علاقمند مقرر می‌نماید. ذکر کرده شد که برای تطبیق برنامه 2 میلیارد و 366 میلیون و 800 هزار سومانی ضرور است و آن از حساب بودجه دولتی، بخش خصوصی و شریکان رشد مبلغ گذاری کرده می شود. پرزیدنت کشور محترم امامعلی رحمان سپارش دادند که وزارت و اداره‌های دخلدار عملی گردانی برنامه و نقشه تطبیق آن را تأمین کرده از نتیجه آن هر سال تا 1 مارس به حکومت جمهوری تاجیکستان معلومات پیشنهاد نمایند. در کار مجلس دیگر مسائل مهم نیز بررسی و از روی آنها قرارهای دخلدار قبول کرده شد. در فرآورد مجلس حکومت جمهوری تاجیکستان رهبر دولت محترم امامعلی رحمان برای اجرای مسائل محاکمه شده به حکومت کشور و وزارت و اداره‌ها دستور و سپارش‌های مشخص دادند. همچنین توجه راهبران ساختارها و مقامات اجرایی حاکمیت دولتی ولایت‌ها و شهر و ناحیه‌ها به استفاده ثمراناک زمین‌های کشت، وسعت کشت و کار بهاری به خصوص پخته، کارتوشکا و جواری مکه و لوبیاگی‌ها، افزایش صادرات میوه و سبزیجات بروقتی، نهادشناسی و گلپروری، تأمینات برق، گزارش به نظام بیلینگی حساب استفاده برق، جانب نمودن تدبیرهای آبادانی و سازندگی و افتخار تجلیل با شکوه جشن‌های نوروز بین المللی و 35 سالگی استقلال دولتی جلب کرده شد.
зан модар пайвандгари наслҳо дар доираи ин мавзӯъ бо ибтикори раёсати кор бо занон ва оилаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе ҳамоиши маърифатӣ фарҳангӣ доир шуд. дар ҳамоиш занону бонувони фаъоли пойтахт иштирок намуданд. гузориши ҳамкоронамон ғунчагул нурализода ва қиёмиддини ҳомид аз раванди ин ҳамоиш омода шудааст. ҳамасола дар шаҳри душанбе мутобиқ ба нишондоди қарори раиси шаҳри душанбе рӯзи модар бо ташкили даҳо чорабиниҳои ҷашнӣ дар сатҳи баланди ташкилӣ истиқбол гирифта мешавад. дар ин замина ҳамоиши асосии раёсати корбозанон ва оилаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе дар толори калони телевизиони душанбе бо шаомати хоса ташкил шуд ки он намунаи равшани арҷу эҳтиром ба заҳмати зан модар арзёбӣ мегардад. нахуст ҳамоиши навбатии фаъолзанони пойтахтро ки бо ташаббуси раёсати корбозанон ва оилаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе бахшида ба рӯзи модар роҳандозӣ гардида буд, муовини раиси шаҳри душанбе одилзода дилбар ифтитоҳ намуда қайд намуданд ки модар ягона мавҷуди мушфиқу ғамхор ва мунису меҳрубон аст ки ба фарзанд ҳаёт мебахшад, ба ӯ сухан гуфтану роҳ рафтанро ёд медиҳад, ӯро тарбия мекунад ва дар раванди тарбия дар қалби фарзанди худ эҳсоси муҳаббату самимият, некиву накӯкорӣ ва инсондӯстиро ба вуҷуд меорад ва барои босаводу соҳиби маърифат ва соҳиби ҳунар шуданаш саъю талош менамояд. маҳз ба хотири ҳамин фазилату заҳматҳои модар бузургони адабу фарҳанг аз замонҳои қадим то имрӯз дар осорашон меҳру муҳаббат ва матонату садоқати ӯро ситоиш мекунад. модари тоҷик дар тӯли таърихи чандин ҳазорсолаи халқамон садҳо ва ҳазорон фарзандони фарзонаву донишманд, ҷонисору қаҳрамон, далеру ҷасур, ҷавонмарду диловар ва ватандӯсту ватанпарварро ба дунё овардааст. онҳоро тарбия карда ба камун расонидааст ва барои хизмат ба мардум ва ҷомеаи башарӣ дуои нек додааст. саҳми модарони тоҷик имрӯз низ дар тарбияи фарзандони бонандгуномӯз ва ватандӯсту ватанпараст басо бузург мебошад. президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар мулоқот бо занону бонувони мамлакат ки 7 марти соли 2025 доир гардид иброз намуданд ки нақши зан дар тарбияи фарзандони соҳиби маърифату соҳиби касб, рушди маънавии оила ва ҷомеа, инчунин сулҳу субот, ваҳдати миллӣ ва ободию пешрафти давлати тоҷикон бисёр арзишманд мебошад. ман нақши модарону бонувони тоҷикро аз оғози фаъолияти сиёсии худ то имрӯз бениҳоят баланд арзёбӣ менамоям, зеро онҳо аз рӯзҳои аввал сиёсати пешгирифтаи роҳбари давлатро дар барқарорсозии сулҳ, сарҷам намудани мардуми тоҷик, ҳифзи истиқлолу озодӣ ва дигар масъалаҳои давлатдорӣ на фақат самимона дастгирӣ намуданд, балки барои амалӣ гардани ҳадафҳои давлати тоза истиқлоли тоҷикон кӯмак ва саъю талошҳои зиёд карданд. гулшукуфти фасли баҳор ҷашни модар таҷлил карда мешавад ки он дар ҷумҳурии Тоҷикистон ҳамасола ба 8 март, яъне ки аввали оғози фасли баҳор сарчашма мегирад. баъди дастгирии бонувону занон ва модарони гиромиқадр, пешвои муаззами миллат тамоми чораҳоро андешидааст ки зан модари тоҷик имрӯз дар як фазои сулҳу оромӣ умр ба сар бурда дар тамоми самтҳо ва қишрҳои ҷомеа, бахусус дар самти соҳаи маориф, тиб, илм бонувонро дидан мумкин аст ки бо як фаъолияти хуби худ ва назаррас метавонанд кору фаъолият намоянд ва саҳми назарраси худро дар гулшукуфии Тоҷикистон яъне ки гузоранд. сипас дар раванди чорабинӣ як қатор занону бонувони фаъоли пойтахт бо ифтихорнома, сипоснома ва тӯҳфаҳои хотиравии мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе қадрдонӣ гардиданд. гуфтанд ба маврид аст ки мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе низ ба масъалаи дастгирии занону бонувон ҷиҳати фароҳам овардани шароити мусоид ва имкониятҳои зарурӣ барои истифодаи пурраи қобилияти занон дар ҳамаи соҳаҳои иқтисоди миллӣ, баланд бардоштани маърифати оиладорӣ, мусоидат ба пойдории оила таваҷҷӯҳи беандоза зоҳир менамояд. сипас қисмати фарҳангии фароғати чорабинӣ роҳандозӣ гардид ки дар он аз ҷониби ҳунармандони саршинос сурудҳои рақси сурудар шуд. бо муҳаббату самимият ва дӯстдорию қадршиносӣ таҷлил намудани рӯзи модар гувоҳи он аст ки давлату ҳукумат ва ҷомеаи кишвари мо қадру манзилати зан модарро гиромӣ ва азиз медоранд. бо дар назар дошти он ки занону бонувон ва духтарони мо дар ҳаёти сиёсию иқтисодӣ ва иҷтимоию фарҳангии кишвар нақши бисёр арзишманду муассир доранд, давлат ва ҳукумати мамлакат масъалаи таъмин намудани ҳуқуқу манфиятҳои онҳоро дар маркази сиёсати худ қарор додааст. дар толори мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ ноҳияи Фирдавсӣ ҷаласаи шӯрои ҳамоҳангсозии мақомоти ҳифзи ҳуқуқи ноҳия баргузор гардид. дар кори он масъалаҳои таҳлил ва ҷанбасти вазъи ҷинояткорӣ миёни ноболиғон аз ҷумла содир намудани ҷинояти вазнин ва махсусан вазнин,
از جانب نابالغان در دوره سال 2025 و 3 ماه سال 2026 و سنجش حالت اجرای طلبات قانونگذاری زمین در قسمت ثمرناک و عاقلانه استفاده نمودن قطعه زمینی همشفت راههای حدودی شهر دوشنبه در دوره سال 2025 و 3 ماه سال 2026 مورد بررسی قرار گرفت. در اساس نقشه کاری شورای هماهنگسازی مقامات حفظ حقوق ناحیه فردوسی شهر دوشنبه برای سال 2025 و 3 ماه سال 2026 جلسه نوبتی شورای هماهنگسازی مقامات حفظ حقوق ناحیه برگزار گردید. در روند برگزاری شورا پروکورور ناحیه فردوسی، معاون رئیس ناحیه فردوسی، سردار شعبه امنیت ناحیه، سردار شعبه وزارت کارهای داخلی در ناحیه، شعبه خدمات اجرا در ناحیه، همزمان مسئولین شورای شهرک و محله‌ها، امام خطیبان مسجدهای جامعه و 5 وقته، رهبران مؤسسه‌های تأسیسات میانه عمومی و تا مکتبی شرکت نمودند. پروکورور ناحیه ضمن برآمد خویش موضوع تحلیل و جنبست وضع جنایتکاری میان نابالغان از جمله صادر نمودن جنایت وزنین و مخصوصا وزنین از جانب نابالغان در دوره سال 2025 و 3 ماه سال 2026 را مورد بررسی قرار داد. تاکید شد که از این دوره با مقصد پیشگیری حقوق ویرانکنی میان نابالغان و جوانان در حدود ناحیه چاره و تدبیرهای سودمند عملی گردیده حالتهای گوناگون آشکار شده نسبت ویران کنندگان قانون چاره‌های دخلدار تطبیق گردیده است. در روند جلسه گفته شد که با وجود کارهای فهماندهی در مؤسسه‌های تعلیمی همان حقوق ویرانکنی‌ها در بین خوانندگان به نظر می‌رسد. از حاضرین دعوت به عمل آورده شد که در این سند باید همگان مسئولیت بیشتر ظاهر نماییم و کارهای صحوی را در محله‌ها و مؤسسه‌های تعلیمی برآمونیم، زیرا کمترین جنایت می‌توانند فرزندان را به مهلت طولانی از آزادی محروم سازد. در ادامه حاضرین قید نمودند که مقامات حفظ حقوق ناحیه فردوسی فعالیت خود را در اساس دستور سپارش‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی برآمونده جهت تامین ولایت قانون، ترتیبات حقوقی و پیشگیری جنایتکاری در حدود ناحیه پیوسته چاره‌های ضروری می‌اندیشند. در طالور مؤسسه تأسیسات میانه عمومی رقم 65 ناحیه شاه منصور واخورین نامزدها با وکیل مجلس وکیلان خلق شهر دوشنبه از حوزه انتخاباتی رقم 2 با انتخاب کنندگان برگزار گردید. گزارش در این باره. در جریان واخوری رهبریت کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر دوشنبه، رئیس کمیسیون شهری انتخابات اوید به انتخابات مجلس وکیلان خلق شهر دوشنبه، مسئولین کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در ناحیه شاه منصور نامزدهای پیشبری شده از حزب‌های سیاسی و شخصان با اعتماد آنها اشتراک نمودند. مسئولین ضمن برآمد خود نامزدها را به انتخاب کنندگان معرفی نمودند. سپس شخصانی با اعتماد نامزدها برآمد نموده برنامه پیش از انتخاباتی نامزدان با هدفهایشان به انتخاب کنندگان معرفی نمودند. رهبریت کمیته اجرایی حزب در شهر دوشنبه ابراز نمود که انتخابات معرکه مهم سیاسی به حساب رفته، اشتراک فعالانه هر یک ساکن کشور در این روز برای انتخاب آینده باثبات و درخشان خویش مهم ارزیابی می‌گردد. از این رو از تمام انتخاب کنندگان دعوت کرده شد که سنه 1 مارس سال روان در انتخابات اشتراک نموده به نامزدی ارزنده آواز دهند. همزمان وابسته به پیام پرزیدنت جمهوری تاجیکستان همچون سند مهم استراتژی سمت‌های اساسی سیاست داخلی و خارجی کشور را معین نموده برای تامین زندگی شایسته مردم، تحکیم دولتداری و رشد استوار اقتصادی و اجتماعی زمینه مساعد فراهم می‌آورد که این حجت مهم نه تنها نتیجه‌های رشد کشور و وظیفه‌های منبعد را بررسی می‌نماید، بلکه همچون مژده سعادت و چراغ هدایت برای همبستگی ملت و وسعت بخشیدن کارهای آبادانی و سازندگی خدمت می‌کند. در ادامه واخوری نامزدها با انتخاب کنندگان دایر به روز برگزاری انتخابات طرز آوازدهی و جانبداری از خود یادآور شده دعوت به عمل آوردند که موقع سیاسی خود را معین نموده در معرکه مهم سیاسی انتخابات که سنه 1 مارس سال 2026 دایر می‌گردد فعالانه اشتراک نمایند. در اساس نقشه چاره‌بینی‌های اتفاق ژورنالیستان تاجیک پیوسته چاره‌بینی‌های گوناگون تشکیل کرده می‌شوند که نمونه روشن آن سفرهای مطبوعاتی برای روزنامه‌نگاران واسطه‌های اخباری عامه میباشد. تدبیر نوبتی در بینای حزب خلق دموکراتی تاجیکستان راه اندازی کرده شد. گزارش در این باره آماده گردیده است. رهبریت اتفاق ژورنالیستان تاجیکستان، نمایندگان شبکه‌های تلویزیونی و رادیویی، روزنامه و مجله‌ها و سامانه‌ها در جریان یک تدبیر اطلاعاتی اشتراک نموده با فعالیت بینای کمیته اجرایی مرکزی حزب خلق دموکراتی تاجیکستان شناس شدند. بنا دارای شرایط مناسب برای فعالیت کارمندان حزب خلق دموکراتی تاجیکستان میباشد. در جریان بازدید نخست روزنامه‌نگاران از آثارخانه حزب دیدن نموده با سمت‌های فعالیت آن شناس گردیدند.
گوشه‌های الوهیده که در آثارخانه حزب خلقی دموکراتی تاجیکستان تأسیس داده شده است و تشکل معلومات هر بیننده از مسیر تاریخی تاجیکان مساعدت می‌نماید. تاریخ نیاگان، تاجیکستان شوروی، اجلاس‌های تقدیرساز 16 شورای عالی جمهوری تاجیکستان، تأسیس یابی حزب خلقی دموکراتی تاجیکستان، نیروگاه آبی راغون، تشبس‌های جهانی پیشروی ملت و دیگر معلومات و نوگانی‌های تاجیکستان صاحب استقلال از جمله بخش‌ها در آثارخانه است. معلومات از دوره‌های گوناگون دولتداری تاجیکان، فعالیت حزب و دستاورد و موفقیت‌های تاجیکستان با راه جمع‌آوری عکس و عیانیت و مواد چاپی نگهداری می‌شوند. بازدید اهل مطبوعات و نمایندگان رسانه‌های گوناگون از بینای نوی حزب خلق دموکراتی تاجیکستان که امروز صورت گرفت، نتیجه آن است که نمایندگان وسطای اخبار عامه بار دیگر با آن اطمینان حاصل کردند که محض در زمان استقلال دولتی امکانیت رشد ساحه‌های گوناگون خواجگی خلق مملکت با وجود آمده است و همچنین امکانیت آن فراهم آورده است که مؤسسه‌های گوناگون در بناهای زمانوی فعالیت خود را پیش برند. همزمان روزنامه‌نگاران از سالار مجلسگاه بینای حزب خلقی دموکراتی تاجیکستان دیدن کردند. اطلاع داده شد که مجلسگاه حزب با طرح معاصر بنیاد گردیده، دارای 1240 جای نشست بوده، برای برگزاری جمع‌آمد چهاربینی‌های گوناگون سیاسی پیش بینی شده است. وابسته به سنه‌های مهم تاریخی و سالگرد عید و جشن‌ها با استفاده از این تالار، همایش‌های کلان تنتنوی با جلب اعضا و جانبداران حزب خلقی دموکراتی تاجیکستان تشکیل کرده می‌شود. ملاقات نمایندگان وسایط اخبار عامه با معاون یکم رئیس حزب ملکشاه نعمتزاده بخشی دیگر این تدبیر بود که در تالار خرد بینای حزب خلقی دموکراتی تاجیکستان برگزار گردید. در واخوری دایر به فعالیت حزب، دستاوردهای زمان استقلال و مرحله‌های دولتداری اندیشه‌رانی صورت گرفت. تاکید رفت که این همه دستاورد شایسته در زمینه تدبیراندیشی سازنده رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان روی کار آمدند. شرکتداران تأثیرات نیک خود را از جریان بازدید بیان نمودند. خیلی جالب است که در اینجا ما از آثارخانه آن بازدید نمودیم، از تاریخ تشکیل یابی حزب خلق دموکراتی تاجیکستان و این دستاوردهایی که در دوام 35 سال استقلال جمهوری تاجیکستان به جا آورده شده است. البته یکی از نشانه‌های دولتداری این موجودیت حزب‌ها میباشد و ما میبینیم که امروز واقعا برای حزب خلق دموکراتی تاجیکستان یک حزب سازنده بسیار شرایط خیلی خوبی کاری مهیا کرده شده است. چون این چهاربینی‌های سودمند پیوسته از جانب اتفاق ژورنالیستان تاجیکستان در همکاری با ساختار و مقامات داخلدار تشکیل کرده می شود. چندی پیش بازدید روزنامه‌نگاران از بینای نوی مؤسسه دولتی تلویزیون دوشنبه هم صورت گرفته بود. انتظار می رود که میس دوشنبه 2026 به یک رویداد مهم فرهنگی سال تبدیل یافته صحنه نوی کشف استعدادها گردد. آزمون ثابت می سازد که زیبایی در هماهنگی فرهنگ، معرفت و مسئولیت اجتماعی تجسم می یابد و سیمای زن تاجیک امروز با همین معیارها ارزیابی می شود. آزمون شهری میس دوشنبه 2026 با مقصد ترغیب و تشویق لباس ملی، احیای ارزش‌های فرهنگی و معرفی سیمای شایسته دختر تاجیک راه اندازی شده است. اشتراکداران در چند بخش مهارت و ملکه خود را نشان داده برای دریافت تاج و جایزه 150,000 سامانی رقابت خواهند کرد. با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه و در اساس قرار داخلداری رئیس شهر دوشنبه و افتخار 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در پایتخت، آزمون شهری میس دوشنبه 2026 تشکیل شده است. هدف اصلی این چهاربینی حفظ ارزش‌های دولتداری، ترغیب و تشویق لباس ملی، رشد ساحه مد و طراحی، بالا برداشتن ذوق زیبایی پرستی و دریافت و دستگیری چهره‌های نوی صاحب استعداد میباشد. در آزمون میس دوشنبه 2026 دختران حجت‌های ضروری را پیشنهاد کرده با هیئت حکمان صحبت و سوال و جواب نمودند. اعضای حکمان پیش از همه به سطح دانش، طرز معرفی، فرهنگ سخن و قابلیت آزادی برآمد دقت می‌دادند. آزمون میس دوشنبه را در شبکه‌های اجتماعی و اینچنین در تلویزیون دوشنبه دیدم. خواستم که در این آزمون اشتراک کنم و مقصد من برای اشتراک در این آزمون این نشان دادن مقام زن در جامعه و اینچنین نمایش لباس‌های تاجیکانه می باشد.
ҳамзамон қаду баст, роҳравӣ ва одоби муоширати довталабон низ мавриди баҳогузорӣ қарор мегирад. гарчанде ин давра бо шукӯҳи идона нест ва бидуни ҳузури тамошобинон ҷараён дорад, вале маҳз ҳамин марҳила барои интихоби иштирокчиёни арзанда замина мегузорад. ба таъкиди масъулон танҳо он нафароне ба даври навбатӣ роҳ меёбанд, ки ҳам аз лиҳози зоҳирӣ ва ҳам аз маънавию зеҳнӣ ба талаботи озмун ҷавобгӯ бошанд. марҳилаи интихобӣ имрӯз анҷом ёфта, пас аз ҷанбасти натиҷаҳо номгӯи иштирокчиёни даври асосӣ муайян мегарданд. ташкил ва баргузории чунин озмун дар пойтахт бозгӯи таваҷҷӯҳи роҳбарияти шаҳр ба рушди фарҳанг, дастгирии ҷавонон ва маърифии симои муосири зани тоҷик мебошад. интизор меравад, ки мис душанбе 2026 ба як рӯйдоди муҳими фарҳангии соли ҷорӣ табдил ёфта, саҳнаи нави кашфи истеъдодҳо ва тарғиби арзишҳои миллӣ гардад. аз ҷониби кормандони сохтору мақомоти дахлдор бо мақсади пешгирии ҳодисаҳои нохуши роҳу нақлиёт мунтазам чорабиниҳои гуногун ташкил карда мешавад. ин навбат кормандони шуъбаи бозрасии давлатии автомобилии раёсати вазорати корҳои дохилӣ дар шаҳри душанбе бо дигар ҷузъу томҳои мақомоти корҳои дохилӣ корҳои фаҳмондадиҳӣ ва хизматбариро дар роҳҳои пойтахт доир намуданд. бо мақсади пешгирии садамаҳои роҳу нақлиётӣ, коҳиш додани сатҳи садаманокӣ, ошкор намудани қоида вайронкунии дағали ҳаракат дар роҳ аз ҷониби кормандони шуъбаи бозрасии давлатии автомобилии раёсати вазорати корҳои дохилӣ дар шаҳри Душанбе дар кӯчаву хиёбонҳои пойтахт пайваста чорабиниҳои мақсаднок роҳандозӣ карда мешавад. ин навбат кормандони шуъбаи бозрасии давлатии автомобилии раёсати вазорати корҳои дохилӣ дар шаҳри Душанбе бо дигар ҷузъу томҳои мақомоти корҳои дохилӣ, корҳои фаҳмондадиҳӣ ва хизматбариро дар роҳҳои пойтахт доир намуданд. дар ҷараёни чорабинии мақсаднок муайян гардид, ки бархе аз ронандагон автомобилҳои худро бидуни иҷозатномаи сиёҳшиша, инчунин бо рақамҳои бегона ва дар ҳолати мастӣ идора намуда ба қоида вайронкунии дағали ҳаракат роҳ медиҳанд, ки ин ҳолат боиси халалдор намудани фазои оромии сокинон мегардад. аз ҷумла ҳаким Сафаралӣ Маҳмадалиевич, ронандаи воситаи нақлиёти тамғаи БМВ, рақамҳои қайди давлатиаш 0011 DO10, Азизов Қурбон, ронандаи воситаи нақлиёти таксии Айон, рақами қайди давлатиаш 3998 TT10 ва Сафарзода Алиҷон Бароталӣ, ронандаи воситаи нақлиёти BID-2, рақами қайди давлатиаш 8670 TT09 дар ҳолати мастӣ воситаҳои нақлиёти худро идора менамуданд, боздошт гардида, нисбаташон протоколҳои дахлдор тартиб дода шуда. воситаҳои нақлиёти онҳо ба майдончаҳои махсуси нигаҳдории воситаҳои нақлиёти шуъбаи бозрасии давлатии автомобилии раёсати вазорати корҳои дохилӣ дар шаҳри Душанбе дастрас карда шуданд. инчунин маълум карда шуд, ки Зуҳру Фирӯзҷон, ронандаи воситаи нақлиёти тамғаи Range Rover, рақамҳои қайди давлатиаш 6934 RK01 бе иҷозатномаи сиёҳшиша ва рақами бегона воситаи нақлиётро идора менамудааст. ҳамзамон Мусаи Фирдавсӣ Ҷурахонович, ронандаи воситаи нақлиёти тамғаи Lexus, рақамҳои қайди давлатиаш 002 OQ10 бе иҷозатномаи сиёҳшиша воситаи нақлиётро идора менамуд, ки аз ҷониби нозирон боздошт гардида, воситаҳои нақлиёташон ба майдончаҳои махсуси нигаҳдории воситаҳои нақлиёт дастрас гардиданд. ҳодисаҳои нақлиётӣ дар ҳудуди пойтахт ва қоидавайронкуниҳо дар қиёс ба солҳои пеш кам гардида бошад ҳам омили сабабҳое дар ҳаракати воситаи нақлиёт ҷой доранд, ки аз ҳар кадоми мо иштирокчиёни ҳаракат дар роҳ маърифати баланди ҳуқуқӣ ва одобу муносибати шаҳрнишиниро тақозо менамояд. роҳбарияти раёсати вазорати корҳои дохилӣ дар шаҳри Душанбе бо пешниҳоди матлаби мазкур аз ҳамаи шаҳрвандон, бахусус ронандагони воситаи нақлиёт ва дигар иштирокчиёни ҳаракат дар роҳ талаб ва хоҳиш менамояд, ки талаботи қоидаҳои ҳаракат дар роҳро қатъиян риоя намуда, бо ин амали шоистаи худ садамаҳои нақлиётиро пешгирӣ намоянд. тими миллии занонаи Тоҷикистон ҷиҳати баргузории бозиҳои дӯстона муқобили мунтахаби Амурати Муттаҳидаи Араб ба шаҳри Дубай сафар намуд. даста таҳти роҳбарии сармураббӣ Мубин Эргашев ба ин сафар рафта, дар он ҷо машқҳои дастаҷамъӣ ва барномаи омодагиро роҳандозӣ мекунад. дар ҷамъомади таълими тамринӣ дар Дубай ҳайати даста дар шароити мусоид ба тамринҳо фаро гирифта мешавад. ситоди мураббиён ният дорад, ки дар ин марҳила ҳолати ҷисмонӣ ва омодагии тактикии бозингаронро беҳтар намуда, ҳамзамон ба чеҳраҳои ҷавон имкони бештар диҳад. қобили зикр аст, ки чунин бозиҳои санҷишӣ дар доираи омодагӣ ба мусобиқаҳои расмии байналмилалӣ сурат гирифта, ба рушди минбаъдаи футболи занона дар кишвар мусоидат мекунад.
منتخب فوتبال الکترونی تاجیکستان باری اول در مسابقه بین المللی فیفا نیشنز لیگ اشتراک خواهد کرد. طبق اطلاع فیفا 120 کشور در این مسابقه شرکت می نماید. اشتراک در دو کاتگوریا به بهترین نمایندگان فوتبال الکترونی کشور امکان می دهد که مهارت خود را در صحنه بین المللی نشان دهند. مرحله انتخابی 1 سال دوام می کند و از یک چند دوره عبارت است. خب بیننده‌های عزیز، با رسیدن اطلاع تازه شما را همکارانمان در فرصت نزدیک آشنا می‌سازند. تندرست و پیروز باشید.